آپ ڪا اپنا پسنديده فائيو ٽائيم ويب چينل. جي ناظرين اسين پنهنجي پياري فنڪار محترم سيد ستار شاهه صاحب سان گڏ موجود آهيون سائين کان پڇنداسين ته توهان جا هن وقت تائين ڪيترا شاگرد ٿي چڪا آهن. سائين هاڻي منهنجا جيڪي شاگرد آهن اهي ته حقيقت ۾ ڪافي لاڙڪاڻي جا مان شاگرد پيدا ڪيا جنهن ۾ عاشق حسين مگسي آ، سيد صفت علي شاهه، محسن بخاري آ، عاشق سمون آ ۽ عبداللطيف بگٽي آ ۽ ٻيا ڪافي منهنجا شاگرد آهن جنهن ۾ نادر لاشاري به آ ۽ منهنجا ڪافي شاگرد آهن سي اڃا جيڪي ڳائن پيا ۽ جيڪي اڃا جيڪا شاگرد آئون پيدا ڪندس مون کي اها دلچسپي رهي آ ته اڃا انشاء الله تعالي مان شاگرد پيدا ڪيان ته جيئن ميڊيا تي سٺو ڳائن ۽ وڄائن سين. جي ناظرين اچو ته اسان پنهنجي سرلي راڳي محترم سيد ستار شاهه صاحب کان هڪ اڃا به سٺو گيت ٻڌون ٿا. آيو موٽي آيو موٽي آيو موٽي بهار آهي بس تنهنجو انتظار آهي بس تنهنجو انتظار آهي آيو موٽي آيو موٽي آيو موٽي بهار آهي بس تنهنجو انتظار آهي بس تنهنجو انتظار آهي آيو موٽي آيو موٽي. تو سوا امداد تنها تو سوا امداد تنها تو سوا امداد تنها تو سوا امداد تنها هاء اڄ بيقرار آهي هاء اڄ بيقرار آهي بس تنهنجو انتظار آهي بس تنهنجو انتظار آهي آيو موٽي آيو موٽي آيو موٽي بهار آهي بس تنهنجو انتظار آهي بس تنهنجو انتظار آهي آيو موٽي آيو موٽي. جي ناظرين اسين پنهنجي تمام سهڻي راڳي محترم ستار شاهه صاحب سان گڏ موجود آهيون سائين کان پڇنداسين ته توهان کي راڳن ۾ ڪهڙيون راڳڻيون گهڻيون پسند آهن جنهن کي توهان گهڻي شوق ۽ چاهه سان ڳائيندا آهيو. سائين مان جيڪا ڳالهه ڪيان ان ۾ اها ڳالهه ٿيندي ته هڪڙا ديسي راڳ آهن هڪڙا مارڪ راڳ آهن. جيڪي ديسي راڳ آهن اهي ديسي راڳ جيڪي آهن اهي ديس ۾ ڳايا ٿا وڃن پر اهي به جيڪي آهن ٺاٺن سان ڪنسرٽ آهن ۽ مارگ راڳ جيڪي آهن اهي ڪلاسيڪل آهن پر هڪڙي ڳالهه آهي ته سڀني راڳن جو پنهنجو پنهنجو تاثر ۽ مزو آهي ۽ مان ڪيئن چوندس ته جيڪو آهي حقيقت ۾ مون کي سڀئي راڳ پسند آهن پر خاص طرح سان جيڪو آئون ڳايو ته اهو آئون ڳايو تلنگ، راڻو، ڪوهياري، ڀوپالي، اهير ڀيرو، بلاول ۽ ٻيا ڪافي مان راڳ راڳڻيون سنگ ڳايا ۽ اهي خاص ڪري مون کي پسند آهن. جي ناظرين اچو ته اسان پنهنجي سرلي راڳي محترم سيد ستار شاهه صاحب کان هڪ اڃا به سٺو گيت ٻڌون ٿا. اڪيلو تون آء سانوڻ ڪيئن اڪيلو تون آء ساجن کي به ته آڻ ساجن کي به ته آڻ سانوڻ ڪيئن اڪيلو تون آء ساجن کي به ته آڻ ساجن کي به ته آڻ سانوڻ ڪيئن اڪيلو تون آء. بادل ٿي سو سانگ رچايا، بادل ٿي سو سانگ رچايا، بادل ٿي سو سانگ رچايا. بادل ٿي سو سانگ رچايا، اياز به ڪنهن جي ڪاڻ، سانوڻ کي به تاڻ، سانوڻ ڪيئن اڪيلو تون آء، سانوڻ ڪيئن اڪيلو تون آء، ساجن کي به تاڻ، ساجن کي به تاڻ، سانوڻ ڪيئن اڪيلو تون آء. آپ ڪا اپنا پسنديده 5 ٽائيم ويب چينل.